الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين، وصلى الله على سيد الأنبياء والمرسلين، حبيب إله العالمين وخاتم النبيين أبي القاسم محمد. وعلى أهل بيته الأطيبين الأنجبين الهداة المهديين، سيما الإمام المبين والكهف الحصين وغياث المضطر المستكين وخاتم الأئمة المعصومين، صاحب الصولة الحيدرية والهيبة العسكرية والغيبة الإلهية، سيدنا وإمامنا وهادينا بالحق القائم المنتظر المهدي، صلوات. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أحب الله من أحب حسينا، صلوات. میرے محترم دوستو، بھائیو، بزرگو، دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تہاݙیاں عبادات اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اور جنہیں جنہیں وی ایں عشرہ محرم الحرام وچ عزاداری مظلوم کربلا وچ حصہ ملا ہے، اللہ انہاں دی توفیقات خیر وچ اضافہ فرماوے۔ خداوند متعال ہر قسم دے ݙکھ، درد، پریشانیاں، مصیبتیں کنے امان عطا فرماوے۔ اپݨے دعائیں دی استجابت واسطے وت وی صلوات۔ دنیا دے اتے ہر بندہ ودے تھیا اللہ کوں راضی کریندا۔ انسان نماز پڑھدے، اللہ راضی تھی پووے، اللہ محبت کرݨ پئے ونڄے، روزہ رکھیندے تاکہ انسان نال اللہ راضی تھی پووے، اللہ انسان نال محبت کرݨ پئے ونڄے۔ انسان دنیا دے اتے جیڑھا کم وی کریندے، مل کے صلوات پڑھو، محمد و آل محمد و آل محمد و آل محمد۔ انہیں ٻچیں کوں ہٹا چھوڑو، ٻچیں کوں پول کنے کوئی نقصان تھی ویسی۔ ہک واری وت وی صلوات۔ ہر بندہ عمل کریندے، نیک کم کریندے تاکہ رب اوندے اتے راضی تھی پووے، اللہ اوندے نال محبت کرݨ پئے ونڄے۔ نمازاں پڑھدے ہیں تاکہ اللہ دی محبت حاصل تھیوے، روزے رکھینے ہیں تاکہ اللہ دی محبت حاصل تھیوے، حج کرینے ہیں تاکہ اللہ دی محبت حاصل تھیوے۔ آؤ رسول خدا کنے پچھدے ہیں، یا رسول اللہ، کوئی ایہو جیہا عمل ݙسو جیݙو اساں کروں تے رب راضی تھی ونڄے۔ نماز پڑھدے ہیں، نماز پڑھݨ دے بعد ساکوں مصلے دے تلوں اللہ دے محبوب ہووݨ دا سرٹیفکیٹ کائنی ملدا، اگرچہ نماز واجب ہے، اوکوں عمل کرݨ ہے، ضروری ہے۔ حج دے اتے جیڑھے ویلے لوگ خرچ کر کریں پیسہ ویندن، حج توں جیڑھے ویلے ولدن، اللہ دی محبت دا سرٹیفکیٹ کائنی چائی ودے۔ میں آہداں، یا رسول اللہ، کوئی ایہو جیہاں عمل ݙسو، ایݙو اساں کروں، اللہ اپݨی محبت دا سرٹیفکیٹ ݙے چھوڑے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا، أحب الله من أحب حسينا، تساں میرے حسین نال محبت کرو، تساں حسین نال محبت کریسو، اللہ تہاکوں اپݨی محبت دا سرٹیفکیٹ جاری کر چھوڑیسی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بے شمار۔ اللہم صل۔ اللہ اپݨی محبت دا سرٹیفکیٹ جاری کر ݙیسی۔ اور اے صرف رسول خدا دا قول نہیں، رسول خدا نے اپݨے فعل دے ذریعے نال وی حسین نال محبت دا اظہار کر کے ݙکھائے۔ کئی مواقع دے اتوں اللہ دے نبی نے اظہار محبت کیتے حسین نال۔ ہک واری آپ منبر دے اتے تشریف فرما ہن، مولا حسین دا سن چھوٹا ہے۔ مولا حسین تشریف گھن آندے پئن، مولا حسین درمیان اچ پہنچن، مسجد دے جھݨ پئن، اللہ دے نبی نے منبر چھوڑ ݙتے۔ آئن مولا حسین کوں اٹھائنے، اپݨے سینے نال لائنے۔ راوی آہدے منظر اے ہا، حسین دی کنڈ نبی دے سینے نال لڳی ہوئی ہئی۔ آہدے ہکے ٹائم اساں نور نبوت دی زیارت ہی کریندے پئے ہاسے، نور امامت دی زیارت ہی تھیندی پئی ہے۔ اللہم صل علی محمد۔ آہدن ایں حالت اچ اللہ دے نبی حسین کوں گھن آئن منبر دے اتے، نال ٻلہائنے۔ آہدن پہلے جیڑھا وی ذکر کریندے ٻیٹھے ہن اللہ دے نبی، توحید دا ذکر ہا، نماز دا ذکر ہا، روزے دا ذکر ہا، حج دا ذکر ہا، زکوٰۃ دا ذکر ہا، خمس دا ذکر ہا، جہاد دا ذکر ہا۔ اللہ دے نبی نے سارے ذکر چھوڑ کے حسین دا ذکر شروع کر ݙتے۔ اللہ دے نبی نے فرمایا، لوگو، ھذا حسین فاعرفوہ، اے میݙا حسین ہے، ایکوں پہچاݨو، وافضلوہ، ایندی فضیلت دا اقرار کرو، وانصروہ، ضرورت پووے تے ایندی مدد ہی کرو۔ اللہ دے نبی نے تعارف کروایا، فرمیندن، اے او حسین ہے، جدہ فی الجنۃ، جیندا ݙاݙا جنتی، وجدتہ فی الجنۃ، جیندی ݙاݙی جنتی، وابوہ فی الجنۃ، جیندا بابا جنتی، وامہ فی الجنۃ، جیندی ماں جنتی، واخوہ فی الجنۃ، جیندے بھرا جنتی۔ توجہ ہے نا ساریں دی؟ واولادہ فی الجنۃ، جیندی اولاد جنتی، ومحبیہ فی الجنۃ، جیندے چاہݨ آلے جنتی، ومحب محبیہ فی الجنۃ، جیندے چاہݨ آلیں دے چاہݨ آلے ہی جنتی۔ یا رسول اللہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بے شک۔ صلی اللہ علیہ وسلم۔ اے منبر دے اتے حسین دی عظمت اللہ دے نبی نے بیان کیتی ہے۔ ولا محراب دے اندر ہی حسین دی عظمت ݙسائی ہے اللہ دے نبی۔ محراب عبادت اچ اللہ دے نبی سجدے دی حالت اچ ہن، واقعہ تہاݙے سݨے ہوئے، مولا حسین صفیں کوں چریندے ہوئے آئن، پشت پیمبر تے سوار تھی ڳئن۔ ہݨ میں آہداں اللہ دے نبی سر چاوݨ دا ارادہ کیتا ہوسی، آواز قدرت آئی ہوسی، اے محمد توں ہی میݙا، مسجد ہی میݙی، حسین ہی میݙا، نماز ہی میݙی۔ جے توݨی حسین اپݨی مرضی دے نال نہ لہے، سجدے کوں طول ݙے۔ اللہ دے نبی نے سجدے کوں طول ݙتے، 7 یا 70 واری ذکر سجدہ کیتے۔ اچھا، بعض احباب حسین تے العیاذ باللہ نماز دا جھیڑا چا لیندن، ایسی کوئی ڳالھ نہیں۔ حسین اصول ہے، نماز فروع ہے، اصول دا اپݨا مقام ہے، فروع دا اپݨا مقام ہے۔ کوئی مقابلے آلی ڳالھ کینی، کوئی جھیڑے آلی ڳالھ کینی۔ اصول دل دے اندر رکھݨے، فروع اپݨے اعضاء و جوارح دے نال عمل کرݨے۔ میں ایک جملہ عرض کرینداں، میں آہداں اگر حسین عمل اچ آوے تاں نماز بݨدی ہے، عبادت پیکر اچ آوے تاں حسین بݨدے۔ اے محراب اچ ݙکھائی ہے، ول بازار اچ وی حسین دی عظمت ݙکھائی ہے۔ اللہ دے نبی نے مونڈھیاں دے اتے چائی ودن ݙوہائیں شہزادیاں کوں، بازار اچوں گزردے پئن۔ ہک شخص نے ݙٹھے، او منظر ݙیکھ کریں آہدے، ݙوہائیں شہزادیاں کوں پیمبر دے دوش تے سوار تھی کے ݙٹھس۔ آہدے، نعم المرکب، آہدے، سواری کیݙی سوہݨی ہے۔ آپ نے فرمایا، بندہ خدا، میݙے اکھیں نال تاں ݙیکھ، نعم الراکب، سوار کیݙے سوہݨے۔ منبر نبی دی تبلیغی زندگی خان صاحب، منبر تبلیغی زندگی، محراب عبادی زندگی، بازار سماجی زندگی۔ اللہ دا نبی آہدے، میݙی تبلیغی زندگی اچ حسین ہے، میݙی عبادی زندگی اچ حسین ہے، میݙی سماجی زندگی اچ حسین ہے، میݙی ساری زندگی اچ حسین ہے۔ میݙی ساری زندگی اچ حسین ہے۔ الحسین منی وانا من الحسین۔ ترائے خصوصیات، اڄ پاݨی بھل ڳئے ہوسی، مل کے صلوات پڑھو محمد و آل، اتھاں بھریا کوئی شیشے والی گلاس ہے، وسدے رہو۔ توجہ میݙے پاسے کرو سی۔ مولا جعفر صادق علیہ الصلوۃ والسلام، اللہم صل علی، فرمینن، ترائے خصوصیات ہن جنہیں اللہ تبارک و تعالیٰ نے ساݙے جد حسین کوں عطا کیتن، او مخصوص ہن ساݙے جد حسین ابن علی دے نال۔ پہلی خصوصیت اے ہے، جعل الامامۃ فی ذریۃ الحسین۔ اللہ نے امامت کوں نسل حسین اچ رکھ چھوڑے۔ حسین او ہستی ہے جیندے نو پتر امام ہیں۔ عظمت آلی ہستی جیندے نو پتر، جعل الامامۃ فی ذریۃ الحسین۔ اچھا، جیڑھے ویلے مولا حسین آوے نا، ہݨ 4، 5 سال دا سن ہے، نواسے ہن۔ جیڑھے ویلے مولا حسین آوے نا، جیڑھے لفظیں دے نال اللہ دے نبی حسین دا استقبال کریندے ہن، او لفظ تہاکوں سݨیندا پیاں۔ آکھے نا، یا بنی انک سید وابن سید وابو السادات، او میݙا پتر، آپ ہی سردار ہیں، سردار دا پتر ہیں، سرداریں دا بابا ہیں۔ وت آکھے نا، یا بنی انک حجہ وابن حجہ وابو الحجج، او میݙا پتر، آپ ہی حجت خدا ہیں، حجت خدا دا پتر ہی ہیں، حجج خدا دا بابا ہی ہیں۔ وت آکھے نا، یا بنی انک امام وابن امام وابو الائمہ، او میݙا پتر، توں آپ ہی امام ہیں، امام دا پتر ہیں تے امامیں دا بابا ہیں۔ یا علی علی۔ وت کہیں کہیں ویلے آکھے نا، یا زین السماوات والارض، اے زمین و آسمان دی زینت۔ کہیں آکھیا، یا رسول اللہ، اے زمین و آسمان دی زینت تاں تساں ہی وے، اللہ دے نبی ہی وے، خاتم الرسل ہی وے، سارے مراتب اللہ نے تہاکوں عطا کیتے ہن۔ اے ٻیا ہی تہاݙے علاوہ کوئی تھی سڳدے؟ جملے دے اتے غور کریسو۔ زمین و آسمان دی زینت تہاݙے علاوہ ٻیا ہی کوئی تھی سڳدے؟ اللہ دے نبی جواب ݙے کریں آہدن، تہاکوں کیا پتہ، زمین آلے کنے آسمان آلے حسین دی عظمت ڈھیر ڄاݨدے ہن۔ مل کے صلوات پڑھو مولا دی ذات تے۔ پہلی خصوصیت مولا حسین دی ہے، جعل الامامۃ فی ذریۃ الحسین۔ اللہ نے امامت کوں نسل حسین اچ رکھ چھوڑے۔ ݙوجھی خصوصیت ہے، جعل الشفاء فی تربۃ الحسین۔ اللہ تبارک و تعالیٰ نے مولا حسین دی تربت اچ شفا رکھ چھوڑی ہے۔ جیڑھی مرض دی کوئی دوا نہ ہووے، خاک شفا اوندی شفا بݨ ویندی ہے۔ ہک شخص آندے مولا امام جعفر صادق علیہ السلام کنے۔ آ کریں آہدے، یابن رسول اللہ، میں تہاݙے جد دی حدیث سݨی وداں کہ اگر کوئی بندہ زیارت قبر حسین کرے، قبر حسین دی زیارت تے ونڄے، اللہ اوکوں ست مقبول حج دا ثواب عطا کرین۔ مولا فرمینن، ساݙے جد نے صحیح فرمائے، لیکن میں آہداں، اللہ تبارک و تعالیٰ اگر کوئی ساݙے جد حسین دی زیارت کرے، اللہ اوکوں 70 مقبول حج دا ثواب عطا کر چھوڑے۔ او سائل حیران تھیندے، آہدے، یابن رسول اللہ، 70 مقبول حج؟ مولا فرمینن، بندہ خدا، حیران کیوں تھیندا پئیں؟ اگر کوئی معرفت نال ساݙے جد حسین دی زیارت کرے، اللہ اوکوں 700 مقبول حج دا ثواب عطا کرے۔ او حیران تھیندے، آہدے، یابن رسول اللہ، 700 مقبول حج؟ مولا فرمینن، بندہ خدا، توں 700 دے اتے حیران تھیندا پئیں، اگر کوئی معرفت دے نال ساݙے جد حسین دی زیارت تے ونڄے نا، تے زیارت امام حسین کرے، اللہ اوکوں 7000 مقبول حج ثواب عطا کر چھوڑے۔ جزاک اللہ۔ 7000، او وت بندہ حیران تھیندے، جملے تے توجہ کریسو، صادق آل محمد فرمینن، او بندہ جیڑھے ویلے وت حیران تھیندے، آہدے، مولا، 7000 مقبول حج۔ مولا فرمینن، بندہ خدا، توں کیا پچھدیں؟ جیڑھے ویلے زائر قبر حسین اپݨے گھر اچوں نکلدے، جیڑھا قدم چیندے عمرے دا ثواب ہے، جیڑھا رکھیندے حج دا ثواب ہے۔ یا۔ او آہدے، یابن رسول اللہ، اس ثواب وچ فرق کی ہے؟ کہیں ویلے 700، 7، 70، 7000، قدم چیندے تے عمرے دا ثواب، کوئی رکھیندے تے حج دا ثواب۔ مولا فرمینن، بندہ خدا، جیندی جتنی معرفت ہوندی ہے، اتنا اوکوں ثواب عطا تھی ویندے۔ مل کے صلوات پڑھو مولا دی ذات تے۔ اڳلا جملہ، جعل الشفاء، اے ہے، ݙوجھی ہے، جعل الشفاء فی تربۃ الحسین۔ تریجھی خصوصیت مولا فرمینن کہ، مل کے صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ بلکہ او جیڑھی ہئی، او ہئی جعل الاجابۃ تحت قبۃ الحسین، جیڑھی تہاݙے سامݨے بیان کیتی میں۔ مولا فرمیندن کہ مولا حسین دی ضریح اطہر دے تلے کوئی کھڑ کے اگر دعا منگسی تاں اوندی دعا مستجاب ہے۔ او تھی ڳیا زائر قبر حسین دا ثواب۔ ہݨ اے جعل الشفاء فی تربۃ الحسین، خاک شفا اچ شفا رکھ چھوڑی ہے۔ اور خاک شفا دے اتے سجدے کرݨ دا ثواب کتنا ہے؟ اڄ جیڑھی تہاکوں میں حدیث سݨیندا پیاں نا، اڳے تاں تساں لکڑی تے سجدہ کر گھندے ہوسو، تݙی تے کر گھندے ہوسو۔ اڄ دی حدیث سݨݨ دے بعد گھر اچ سجدہ گاہ ڳولیندے رہسو۔ ڳول ڳول کے سجدہ گاہ جیڑھا ہے نا، تساں آکھسو سجدے گاہ تے سجدہ کراں، کیونکہ تیکوں میکوں پتہ ہے ساݙی نماز دا۔ یقیناً ساݙیاں نمازاں او نمازاں کائنی جیویں حق نماز ادا کرے بندہ۔ ساݙیاں نمازاں جیڑھیاں ہن نا، ساکوں پتہ ہے۔ ساݙی نمازیں واسطے خاک شفا ہے۔ باقر آل محمد فرمینن، اللہم صل علی محمد و آل محمد۔ فرمینن، السجود علی تربۃ الحسین یتم الصلاۃ ولو کان ناقصا۔ مولا فرمینن، اگر کوئی بندہ خاک شفا دے اتے سجدہ کرے، اوندی نماز جتنی ناقص ہوندی ہے، اللہ اوکوں کامل بݨا چھوڑیندے۔ اور قیامت آلے ݙینہوار اللہ فرمیندے، معصوم دا فرمان ہے، اللہ فرمیندے، ان ہذہ الارض الطیبہ، اے جیڑھی پاک کربلا دی زمین ہے، اضعها علی العرش اسعدها ومن علیہا، میں ساری زمین کوں چیساں، جیڑھے ایندے لوگ اتے ہوسن انہیں کوں چیساں، ساریں کوں چا کرے میں عرش دے اتے رکھ ݙیساں۔ ول مولا فرمیندن، اللہ تبارک و تعالیٰ فرمیندے، ان لا اعذب من دفن فیہا، جیڑھا ایں زمین دے اتے دفن تھیوے، کربلا دی زمین دے اتے، میں اوندے اتے عذاب قبری نہ کریساں، ولا احاسبہ یوم القیامہ، قیامت آلے ݙینہوار بغیر حساب کتاب دے جنت اچ داخل کر چھوڑیساں۔ اللہ تبارک و تعالیٰ نے کربلا دی سرزمین کوں بڑی عظمت عطا کیتی ہے۔ میرے دوستو بھائیو، آخری جملہ کہ اے کربلا اچ قربانی دا مقصد کیا ہے؟ اساں آپوں آکھوں ودے، شاید اے ڳالھیں مناسب نہ ہوون۔ مولا حسین نے جیڑھا اپݨے قیام دا مقصد بیان کیتے، او ہک جملے چ عرض کرینداں۔ مولا فرمانے، انی لم اخرج اشرا ولا بطرا ولا مفسدا ولا ظالما۔ میں جیڑھا قیام کیتے، نہ ظلم کرݨا چاہنا، نہ فساد پھیلاوݨا چاہنا۔ انما خرجت لطلب اصلاح امت جدی و ابی۔ میں چاہنا نانے محمد دی امت دی میں اصلاح کراں۔ اے ہݨ جیڑھی مجلس عزا ہے نا، اے مقصد حسین کوں اڳتے ودھاوݨ دا ذریعہ ہے۔ اے ساݙی درسگاہ ہے، مجلس عزا یونیورسٹی ہے، مجلس عزا تبلیغ ہے، مجلس عزا معاشرے دی اصلاح دا سبب ہے۔ مجلس حسین دی ہوندی ہے، ذکر خدا دا ہوندے۔ مجلس حسین دی ہوندی ہے، ذکر رسول دا ہوندے۔ مجلس حسین دی ہوندی ہے، ذکر نماز دا ہوندے۔ مجلس حسین دی ہوندی ہے، ذکر روزے دا ہوندے۔ سارا دین سمٹ کے آ ویندے حسین دی مجلس وچ۔ اے مجلس حسین ذریعہ ہے دین اسلام کوں پھیلاوݨ دا۔ ان آمر بالمعروف، مولا فرمائن میں چاہنا نیکیاں کوں پھیلاواں، و انہی عن المنکر، تاکہ میں معاشرے کنے برائیں کوں ختم کراں۔ مقصد کیا ہے؟ معاشرے اچ برائیں کوں ختم کرݨا اور نیکیاں دا پھیلاوݨا۔ اور ایں مقصد دی خاطر امام حسین علیہ الصلوۃ والسلام نے کتنے قربانیاں ݙتن۔ میرے دوستو، حسین دا عشرہ مک ڳئے، زینب دا شروع تھی ڳئے۔ کل تک حسین دا محرم ہا، اڄ کنے زینب دا محرم شروع تھی ڳیا۔ عزادارو، عزادارو، نہ تاں زینب ہئی کوئی ایݙے مصائب آئن، بی بی ام المصائب مشہور تھی ڳئی ہے۔ درد مندو سݨسو، ام المصائب کئیں کوں آہدن؟ میں آہدا رہنا، ام المصائب اوں بی بی کوں آہدن جیں 4 سال دے سن اچ ماء تے جلدے ہوئے دروازے کوں ڈھاندا ݙٹھا ہا۔ جیڑھی ݙیہدی رہی ہے ماء عصا دے سہارے گھن کے ٹردی ہے، کھڑ کے نماز نہیں پڑھ سڳدی، سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ تہیں تاں 4 سال دی زینب ماء دا مصلی عبادت وچھاوے ہا، تطہیر دی چادر سر تے رکھے ہا، آکھے ہا، اماں جیڑھا مشن تیں مکمل نہیں کر سڳیا، میں کوفہ و شام دے بازاراں۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ او چھوٹی چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو، چھوٹی اولاد دے سامݨے کہیں دے پیو ماء کوں ماریا ونڄے نا عزادارو، ساری زندگی ٻچے بھلا نئیں سڳدے۔ عزادارو، میں آہدا رہناں، مولا امام حسن مدینہ دی ہک ڳلی اچ نہ ہن ویندے۔ لوک جو پچھن ہا، مولا ایں ڳلی اچ کیوں نی وے ویندے؟ رو کے آکھن ہا، ایں ڳلی اچ ہک شخص رہندے، جئیں بھرے مجمع اچ میݙی ماء کوں ماریا ہا۔ اے ظالم تازیانے مریندا رہے، میݙی ماء آہدی رہی ہے، نہ مار، او تہاݙے نبی دی دھی آ۔ او میݙی ماء آہدی رہی ہے، او میݙے واسطے تاں آیتاں نازل تھیاں رہیاں ہن۔ او میݙی ماء آہدی رہی ہے، حالے تاں میݙے بابے دا کفن ہی میلا کوئی نہیں ہویا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ وسدے رہو۔ خدا تہاکوں کہیں غم وچ نہ رواوے عزادارو۔ عزادارو، حالے ماء دا زخمی پہلو نہ ہئی بھلی، یا بابے علی کوں ضرب لڳ ڳئی ہئی۔ حالے بابے دا زخمی سر نہ ہئی بھلی، یا بھرا حسن دے جنازے تے تیر وسدے ݙیہدی رہ ڳئی ہے۔ عزادارو، بھیݨ دے دل تے کیا گزری ہوسی، جیڑھے اپݨے ہتھیں دے نال بھرا دے جسد اطہر اچوں تیر ہی کڈھیندی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے۔ اجرکم علی اللہ۔ حالیں بھرا دا رنگین کفن نہ ہئی بھلی، یا کربلا اچ بھیݨ 70 قدم تے آئی ہے۔ ظالم 13 ضرباں نال ذبح کریندا رہے، بھیݨ دروہیاں ݙیندی رہ ڳئی ہے، او نہ مار، ساݙا آخری سہارا ہے۔ عزادارو، حالے اے منظر نہ ہئی بھلی، یا ظالم لاشۂ حسین تے گھوڑے بھڄیندے رہ ڳئے۔ تھکے نہیں عزادارو، آخری جملہ، بھیݨ ݙیہدی رہ ڳئی ہے، ظالم حسین دی لاش تے گھوڑے بھڄیندے رہ ڳئے۔ عزادارو، جیڑھے گھوڑے بھڄیندے رہ ڳئے، ابن زیاد دے دربار اچ کھڑ کریں ہک جملہ آہدے کھڑے ہن، آہدے ہن، رززنا الصدر بعد الظہر۔ آہدے ہن، ابن زیاد، ساکوں ڈھیر انعام ݙے، اساں اتنے گھوڑے بھڄائن، حسین دے سینے دیاں ہݙیاں کنڈ نال رل ڳئیاں ہن۔ عزادارو، حالے اے منظر نہ ہئی بھلی، یا خولی زینب دے خیمہ اچ آیا ہے۔ ایں ظالم نے چادر زینب اچ ہتھ پایا ہے۔ اے چادر چھکیندا ہا، زینب بچیندی ہئی۔ تھکے نہیں، آخری پرسہ عزادارو، آخری پرسہ عزادارو، اے ظالم چادر چھکیندا ہا، زینب چادر بچیندی ہئی۔ او جیڑھے ویلے چادر لٹ گھدی اس، علی دی دھی آسمان آلے پاسے منہ کر کے آہدی ہے، او میݙا اللہ، بھرا مارے ڳئن، چادر لٹیج ڳئی ہے۔ او میݙا اللہ، زینب کوں موت ݙیویں ہا، ہݨ جیوݨ تے دل نہیں کردا۔ او میݙا اللہ، چادر زینب کوں رووݨ آلے، شام غریباں کوں رووݨ آلے۔ او جیڑھے ویلے ظالم چادراں لٹیندے ودے ہن، او سݨسو عزادارو، چادراں کیویں لٹیندے ہن۔ او جیڑھی اکھ ہݨ توݨی ݙیندی، عزادارو، ظالم نیزیاں دے نال چادر لہیندے ہن۔ او جیندی چادر، تھکے نہیں عزادارو، آخری پرسہ، آخری پرسہ عزادارو۔ او جیندی چادر لہے ہا، اوندا سر زخمی ہووے ہا۔ او جیندے در لہے نا۔ سݨسو درد مندو، ݙو جملے ٻئے سݨ گھنسو۔ او جیندی چادر لہے ہا، اوندا سر زخمی ہووے ہا۔ جیندے در لہے نا، اوندے کن زخمی ہووے نا۔ عزادارو، ایں مقتل دے اندر سکینہ دوڑدی ودی ہے، یا ہک واری سکینہ نے آ شمر کوں اپݨے سامݨے ݙٹھے۔ شمر کوں سکینہ آہدی ہے، ہل رأیت أبی؟ او شمر، تیں میݙا بابا ہی ݙٹھا؟ ایں ظالم دے ہتھ اچ حسین دا سر ہا۔ تھکے نہیں، آخری جملہ عزادارو۔ ایں ظالم دے ہتھ اچ حسین دا سر ہا۔ ہݨ سݨسیں عزادارو، جے رووݨے تاں میݙے پاسے ݙیکھیں۔ ایں سر سکینہ۔ ایثار سکینہ دے حوالے کیتے۔ سکینہ سینے نال لا کے آہدی، او میݙا تسا بابا، او میݙا غریب بابا، او بابا میں تیݙے سینیاں تے سمدی ہم، او بابا میݙا سینہ حاضر ای، شام غریباں آ ڳئی ہے۔ او بابا تیݙے بعد تیݙا قاتل تماچے ای مریندا ہے۔ در الہ۔ پروردگار اللہ، اپݨی عظمت و جلالت دے واسطے، محمد تے محمد دی پاک آل دے واسطے، میݙا اللہ، ساݙی عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میݙا اللہ، جتنے مومنین مومنات ایں عشرے اچ عزاداری مظلوم کربلا اچ حصہ گھندے رہ ڳئن، پروردگار اللہ، انہاں دیاں عبادات اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میݙا اللہ، تمام مومنین کوں ہر قسم دے ݙکھ، درد، پریشانیاں، مصیبتیں کنے امان عطا فرما۔ پروردگار اللہ، جیڑھے دعائیں دا آدھے رہ ڳئن، انہاں دی دعائیں مستجاب فرما۔ جیڑھے کہیں وجہ کنے نہیں پہنچ سڳے، نہیں آکھ سڳے، ساݙے میریں بھیݨیں، پروردگار اللہ، انہاں دیاں دعائیں مستجاب فرما۔ میݙا اللہ، پروردگار اللہ، سکینہ دے زخمی کنیں دا واسطہ میݙا اللہ، جو مومنات بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ پروردگار اللہ، انہاں دی زوجہ بیمار ہن، شفائے کاملہ عطا۔ پروردگار اللہ، بھائی ہن دی والدہ بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ انہاں دے والد مرحوم شاہد سلیم چانڈیہ دے درجات بلند فرما۔ پروردگار اللہ، غلام عباس کھوسے کوں شفائے کاملہ عطا فرما۔ میݙا اللہ، چاچے غلام حسین کوں صحت کاملہ عطا فرما۔ اللہ تعالیٰ انہاں مشکلات پریشانیاں دور فرما۔ اللہ تبارک و تعالیٰ سارے دیاں حاجات پوری۔ پروردگار اللہ، بیمار کربلا دا صدقہ امجد جوہر کوں شفائے کاملہ عطا فرما۔ پروردگار اللہ، بھائی ہن دی صحت سلامتی والی زندگی عطا فرما، ہر قسم مشکلات پریشانیاں دور فرما، بلال حسین دیاں تکلیفاں دور فرما۔ ارسلان اور اعزاز کوں پروردگار اللہ علی اصغر دے صدقے اولاد صالح و نرینہ عطا فرما۔ پروردگار اللہ، انہاں دے والدین کوں صحت کاملہ عطا فرما۔ میݙا اللہ، انہاں کوں حیاتی اللہ فرزند اور بیٹا عطا فرما۔ پروردگار اللہ، میݙا اللہ، ثاقب خان کوں حیاتی اللہ فرزند عطا فرما۔ میݙا اللہ، خادم حسین خان کوں شفائے کاملہ عطا فرما۔ ارشاد حسین خان کوں شفائے کاملہ عطا فرما۔ پروردگار اللہ، حسن خان صاحب کوں، صفدر خان صاحب کوں، مشتاق خان صاحب کوں، تمام برادران، پروردگار اللہ، جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما، جو ݙکھی ہن، انہاں کوں صحت کاملہ عطا فرما۔ پروردگار اللہ، جیڑھے بے گناہ قید ہن، انہاں دیاں قیداں رہا فرما۔ میݙا اللہ، جنید کوں رہائی عطا فرما۔ پروردگار اللہ، ساݙیاں دعائیں مستجاب فرما۔ میݙا اللہ، ساݙے گناہیں دو نہ ݙیکھ۔ میݙا اللہ، اپݨی عظمت دو ݙیکھ۔ پروردگار اللہ، ساݙے گناہ معاف فرما، ساݙیاں دعائیں مستجاب فرما۔ ساݙے آقا و سردار سرکار قائم آل محمد دا جلد ظہور فرما۔ بر محمد و اہل بیت محمد صلوات۔